ماروٽ، ايڏو تيار ٿي ٻاهر نه ويندو ڪر، ڪٿي نظر نه لڳي وڃئي. مان ايترو سهڻو نه آهيان ڪرن، جو ماڻهو مون کي نظر هڻندا. سونهن وارا سڀئي وصفت تو ۾ آهن. بس تون پنهنجو خيال ڪندي ڪر. ڪٿي ڪنهن نازروء جي نظر ڏنگي نه وجهئي ۽ پوء تون دل جي هٿان هارائي وئين. منهنجي دل ته تو وٽ آهي ماجد، باقي داء تي ڇا رکندس، جو هارائڻ ۽ کٽڻ جو ڊپ ڪيان. سچ ڪرن؟ جيڪڏهن يقين نٿو اچئي ته منهنجي اکين ۾ گهوري ڏس. تون ئي ته آهين. تنهنجي اکين ۾ چاهت جو علم ۽ بهار جو پيغام آهي. محبت جي تڙپ ۽ مهراڻ جي مستي به آهي. اڃا به هڪڙي شيء ڏسڻ وسري وئي اٿئي نه ماروٽ؟ ڪهڙي ڪرن؟ تنهنجي تصوير ته مان آهيان نه ۽ منهنجي تصوير تون؟ ها ڪرن.